سلام عمو. جانم. بیر دنه کتان وئر منه. لات اولسون ها. ایسته‌ییرم بزنم. نه خط لات اولا، چوخ. چوخ. توکانین بو یان طرفی لاتیدیر، بو یان طرفی سوسولو. گئت گؤروم. گل بو ASX-ی گئی، آمما توتار بیله، یا گؤزله. گئت گئی، گلدیم، گئت. باخیر ای، نمه؟ اولان بورا بیریسین دئیه باش قولاغی زدیه‌لشدیرم ها. اولان من توکان صاحابام، آیین، چیخارت بابا. چیخارت، سنین جنبه یوخ، چیخارت. پیس توتدو بیله‌می. بیر دنه سوسولوسون وئر. بئی اوغلو، سنین ASX جنبه‌سی وار، ای، چیخارت گؤروم، تئز اول. بیر دنه سوسولو. نئجه‌دیر؟ ای وای، بو چوخ منی سوسول ائله‌دی. نییه؟ اویناماغیم گلدی. من ایسته‌دیم من خلاف اولام. هیکلمو می‌جنبونه، نمی‌دونم کجا بریزم. گؤزلریم آغلیر یارین یولوندا، گؤزلریم آغلیر یارین یولوندا. باشماقلارین یاغلارام، علی بالا، اوستونه گول باغلا. چیراق یانار، آلو دلر دولار، ناهید سنین گؤزلرین ندن بئله سولار؟